ہاں، ارے ہاشم۔ ہاں۔ ترا وشیں سوت موت گون نی؟ انا یار، ما سورو ہم نشتگاں۔ ما وشتہ بلکہ تو کراچی وشیں گانا مانا ہی تو آورتا گو۔ زان کراچی ما سوتار گشتگاں، ما علاجا شتگاں۔ بلے اودا نیٹ مٹ موچے تو گانا مانا ہی بیگتے بیاورتے۔ ما نگے۔ وارث پیداکیں، اشیا گانا گون بی، مدام سیلف میوزک پانگیں۔ ہو، اشیا گون بی۔ ہلو۔ ہاں، شعیب پل۔ اے اور نہ بیتا، اے نہ جام بریں برے اور نی۔ اور بی ما میسج کنا تئی سرا۔ سمکرا چطور بارے؟ اے نہ۔ او گڑا شما تماشا کنے۔ ٹھیک ہے، وش، مہربانی، وش۔ ہاں، پٹی چے حال ہیں؟ چے حال ہیں، جوڑ ہے؟ اچھا، برابر ہے؟ چے حال ہیں، جوڑ ہے، برابر ہے۔ بیا، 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 وارث، شریں تو اتکے۔ چے زانا، چی بیتا؟ دگہ ہچ نہ بیتا۔ ترا وشیں بلوچی گانا مانا گون نی؟ اڑے نادان، ناسرپد، انی نیٹ دوریں، نیٹا سرچ کن، چونے چونے گانا تئی دیما کئے۔ اشتا گانا لوٹی۔ پیکیا، نیٹے درو نازیں کاں عشقی گانا آیا۔ یکی گوشی عشق ترا اجازت ہے، یکی گوشی بیا بیا منی وارث ترا را، این گانا آیا۔ انا عبداللہ جان، چون ایں؟ تو زانا چونے گانا لوٹے بارے؟ ما اڑے قومی گانا لوٹاں، مئے بلوچی کلچر باں۔ منا چشیں سرا برائیں گانا وش نبی۔ ہاں، تو بزاں چشیں گانا لوٹے۔ گڑا انچو بوا نگبان سر، ترا موبائل گوں؟ ہو۔ تو موبائل نیٹ چالو ایں؟ ہو۔ درکاں، درکاں ترا سوج دیاں۔ بلا ٹر پریشان ہے۔ جا۔ بدیشیا، بدیشیا۔ چی بلکاں؟ عزیز شاد بلوچی گانا لکھ۔ شر شر لکھ، عزیز شاد آفیشل۔ عزیز شاد۔ ہاں، چچا سے در پیدا کن چچا۔ ہاں۔ لگا نا؟ ہاں۔ ہاں۔ چالو کن، پیش داری، چونے گانا ہے؟ بلوچی پاک بلوچانی، کمرزانی و بزبانی، نشانیاں بلوچانی، بیا روچے مئے دودانی، بیا روچے مئے دودانی۔ بلوچستان منی عشقیں، بلوچی دود منی پشکیں، بلوچی پاک بلوچانی، کمرزانی و بزبانی، نشانیاں بلوچانی۔ او بیا روچے مئے دودانی، بیا روچے مئے دودانی۔ چنگ و سروتاں، نازک و سوتاں، ہلک و دیاراں، کوہ و تلاراں، ککڑ و چاپاں، دارے بلوچاں۔ جی، سازے نہ سرو سازی مری، نازک انگشانے بانڑی، سازے نہ سرو سازی مری، نازک انگشانے بانڑی، بانورے وطن پاشکاں، انی وتارا کئے رجی، بانورے وطن پاشکاں، انی وتارا کئے رجی۔ ہدانی یادگیراں گوشے، ہگریشگ و کوہ دمن۔ ہدانی یادگیراں گوشے، ہگریشگ و کوہ دمن۔ وائے دل دیوانگی، وائے منی عشقیں وطن۔ وائے دل دیوانگی، وائے منی عشقیں وطن۔ ہدانی یادگیراں گوشے، ہگریشگ و کوہ دمن۔ وائے دل دیوانگی، وائے منی عشقیں وطن۔ وائے دل دیوانگی، وائے منی عشقیں وطن۔ پو، یہ وشیں گانا ہے وا۔ ارے پیسرا چشیں گانا ما نیتا، یہ کجا بیتگاں؟ ارے نادان، نا سرپد، تو ہما چینل سبسکرائب کنے، ہما چیز دیما کئے۔ تو کہ چینل سبسکرائب نہ کتا، تو ہمیں نازینکاں، عشق ترا اجازت نہیں، ہمیں دیما کایا۔ اچھا، بزاں چون ہے آیا؟ گندم یوٹیوب رواں، تو اچھا بیکاری نازینکاں آئے گا آیا۔ بزاں سرگ پرائی لوٹی۔ اڑے سرگ پرائی ہے نا، سبسکرائب، باتاور سبسکرائب، شما کہ سبسکرائب نہ زانے، تو کہ چینل سبسکرائب کنے، گھنٹی نشانہ جنے، ہرچی چیزی ہت دیما وت کئے، تو پریشان نہ بے۔ او ہاں۔ او نا، تو گھنٹی بٹنا جنے، سمجھو ہرچ مردم فلمی چیزی ایر کن، تو وتی کر رکھائیں تے۔ ارے ما نہ زانتا وڑا۔ نہ زانتا ہمشے، گوشدار نازینکا۔ او اگاں بلوچی فلم چارگ لوٹے، گڑا مئے گھنٹیاں بجن گوں۔ او، شمارا ہوں گھنٹی آ؟ او نا، من ہم چینل ہستے۔ یوٹیوب ءَ برو وارث وفا فلمز لکھ۔ دمانا منی فلم کانتی کرا، بلے سبسکرائب ہوں بکن، گھنٹیاں بجن۔ وسرا تو پریشان ہے۔ تئی فلم سلمان خان ہے و امیتابھ بچن فلم و نہ کہ ما بچارانے۔ واجہ گوشی منی گھنٹیاں بجنے گوں۔ شما ارے وسرا وتی وہدا زوال کنے۔ او ہاں، ما بزاں وتی وہدا زوال کنے۔ صحیح ہے، گڑا ما شتاں، اجازت شمارا۔ اڑے وارث وفا نیلا زار کوئی گپ دلے آوتی۔ ہو، ارے مردا زار کو۔ او عبداللہ تو شر نکو، یہ مرد بایدے تو دلبڈی بداتیں، یہ تو دلگران کو۔ یہ بزو تو اسواکا کارایاں، اشانا سپورٹی ہا، اور نہ اشان دگہ ہرچ درچی ہا۔ ما اگاں وت قوم وا سپورٹ مکنے، گڑا درآمد نئے مئے کرا سپورٹ نکا مارا۔ آ قوم تو بچار، آ قومن سبسکرائبر ملیناں شتگاں، ملین، 2 ملین، مئے بزگانی 10,000، 1,000، 5,000۔ مئے سپورٹ نہ کنانا۔ عبداللہ، منا یک سنگتے ہستیں، ولوگ اڈ کن۔ آ بلے اردو زبان ءَ گپ کن۔ من جست کو، تو بلوچی ءَ چے ولوگ اڈ نہ کنے، اردو ءَ اڈ کنے؟ تو زانے چی گوشتی؟ گوشتی، اردو زبان چاروک گیشتراں، من چمیکا اردو کناں۔ گوشتی، منی سبسکرائبراں بچار، درو دری قوماں۔ او راست گوشی، مئے قوم وتی ایکٹرانی و گلکارانی ہچ قدرا نہ کن۔ ما انگا گوشیں چوشیں پلان ءَ۔ ہو اڑے ہاشم تو راست گوشے۔ بزگیں وارثا و اے دگہ ایکٹراں گوشاں شاباش ایں۔ ما بزگیں وارث زار برائینت۔ یار ہاشم ما رواں اڑو وارثا دلبڈی دیاں۔ ہو برو۔ او بایدے قوم ءَ دلپروش مکنے۔ واجہ شاہ ادا نشتہ لوٹ لوجا کتگاں۔ وارث، تو در مرچی شوٹ نہ کنے، مرچی جمعہ ایں، تو آسر نشتگے لوٹ لوجا کتگاں۔ احسان جان، سوز شوٹ موٹا من دل پرشتا یار۔ دل واسرا پرشتا تی، تو گپا بگوش، مسئلہ چی ایں؟ احسان جان، من دل سک پرشتا یار۔ اے نہ وارث، دلا مپروش اے توڑا۔ اے نہ مردم مارا نہ اے نا۔ مردم گپا کدی بھی مگر وارث۔ نہ، نہ، چالیں، جوڑا۔ چالیں۔ وش وارث۔ شکر وش۔ وارث تو عالم دے مرچی پریشان پریشان اے، بارے ترا چی بیتا؟ نگبہ سر، ما گوشتا تو کائے شوٹے کنے، بلے تو نشتگے ادا لوٹ لوٹ کتگا۔ عقیل، سوز شوٹ موٹاں، تو انگا گراکے درگیج موت کیمرہ ہا بہا کناں۔ من دل سک پرشتا، مانی ارادہ کتا مشترا حسین گیریجا کار کناں۔ شما انگا برے وتی کاری روزگاری شواز کن شتریں۔ مارا ہچ دگہ نے، انگا مردم گنداں شم فلم چشاں، شم فلم پلانا، گومانا۔ وارث چو ماکا فلم کشگا یل مدے۔ وارث دگر گپ ءَ چھوڑا مزیر، فلم کشگا نے، اے چھوڑا یلو مکن، سمجھگا نا، دگر گپ تو چیا زیرے؟ یار بغیر فلم چون بیتے؟ فلم آ چھوڑا بکش، فلم کش ضروری ایں۔ او وارث جان، سنگت راست گوشاں، تو مئے ڈائریکٹر ئے، تو کہ دل پروش بے، گڑا ما کجا رویں؟ صحیح گوشے احسان، گپا بگر، تو مئے ڈائریکٹر ئے۔ واہ اڑے وارث واہ۔ تو قوم گپا دل پروش بیتے، ہمے گپ دلا آورتاں تو۔ انا وارث جان، قوم گپا تو دل پروش مبی۔ علی جان، ای فلم کشگا مارا چی رسی؟ ما انگا نندے مشت قوم بکندی، قوم پریشان ہے۔ انگا مارا مردم گوشاں، شما چوشے، شما فلان ہے۔ بچا دنیا چی گوشی، تو آ چیزا بل۔ ترا چی کنگی گیں، ترا قوما چی دئیگی گیں، اور قوم چون دلگوش ہیں۔ ہن تو آپ بچے یا جاگے تو شوٹی کرے، سجیں گونڈو ات مچ مچی، اڑے وارثیں، اڑے وارثیں، ہما اڑے دوشما فلم چارے۔ وارث جان، منا چوکی ہا گونڈو اے شپ بی نا، کئے نندی دیما، ابا وارث فلم چالو کن۔ تی فلم چالو کو چارتے۔ ابا ماجدے نے، ماجدے گوں یکے چالو کا۔ چالو کوئی ہلاس بی، پدشی عبداللہ نے ابا، عبداللہ گا چالو بکا۔ مئے گونڈو شپا دلگوشاں۔ تو گوشے قوم یکے برے گپے کتا نہ کتا، تو ہمے یکیں گپ زورتا۔ وارث جان، شما مئے قوم ہیرو ہے، مئے دھرمندر امیتابھ بچن شما ہے۔ مرچی آہن نام گاریں کئے وارث، ماجد، عبداللہ پرہاد۔ او یکی اگہ یا گپے کتا، آئی گپا تو سیر کن۔ آ تی بلکہ تی دشمنی بی یا دگہ مسئلہ چیزی بی، درست قوم من گندگا ہاں۔ منا اڑے علی وارث فلم گون نی، ما وت باز مرد اڑے وارث فلم گون نی، من وارث فلمے بدے گون، ماجدے گون نی، عبداللہ گون نی۔ ہنی مئے گیشتر شوق چڑھتا بلوچیا کہ چچ ما وتی مات گوہارن دیما ہاں فلما چارت کنے ما۔ تو دل پروش مبی، تو مرچی تو شما تو کیمرہ بہا کنا یا گپے واسطہ۔ یہ درستیں شری ہوت کہ پشتا دور دے۔ شو مکا وارث جان، کمو بسوچ، قوم دینتا مئے شہر سرا چیزاں سرپد نہ ہیں۔ وقتے کہ مئے قوم توکا شعور بے بسمجھی نا، گڑا یہ چیزاں زانت۔ واقعی کہ مئے مند توکا یک چیزے ہستے، لیکن مئے شی عزت قدر نہ کتا۔ وارث جان، مئے سنگت برات استاد لطیف کہ مئے مندے یک شریں بہتریں گشندے بیتا، بلے ہمے قوم گپاں مرچی دلپروش بی و لوگا کپتا، مرچی در نئے و سوت ہوں نہ جنتے۔ مرچی اگاں لطیف مئے قوما دلپروش مکتے، مرچی مزنیں یک نامداریں گلوکارے جوڑ بیتگا، ہنچو کہ دگہ علاقہانگاں۔ بلے مرچی چی قوما ہنچو دلپروش کو، مرچی آ دلپروش بی، سوت نیمگا نہ روتے۔ زیکیں روچا استاد لطیف دلپروش بی، آئی گلوکاری، سوت، شاعری یلو دا، او مرچی تو گوشے من دلپروشاں وتی کیمرہ میمرہ بہا کناں ما۔ وارث، مئے قوم گاریں، ہنچیں جیڑے و جنجالے آماچیں، آ وت نزاں چی بکناں۔ آ مانگیشتا، قوم گپاں دلا مکن۔ وارث جان، وتی سنگت پارٹیاں زیر، برو فلما بکش۔ او علی جان، تو راست گوشے۔ استاد لطیف دلپروشیں لوگا نشتا، ما کہ دلپروش باں، گڑا قوما کئے ساڑائی؟ وارث، کس وتی مات لاپا امیتاب نہ بیتا۔ ما شما وتی وس واکا کارا ایں، کئے یک روچے قوم را بڈا بندی۔ ہو وارث جان، ہنچیں دورے کئیت ایں، یہ روڈا تو وقتے گوزگا بے نا، آ اڑے وارثیں، آ وارث وپائیں روگیں، ہر جاگہ تی نام بیتیں۔ او کجے کجے مردم تی ملگا کایاں، بس تو تی گاما مدار، انشاءاللہ سوبین بے۔ انشاءاللہ علی جان، شما منا دلبڈی دا، ما پدا انشاءاللہ سنگتا زیراں پدا فلم کشگا شروع باں۔ احسان جان، باندا بیا انشاءاللہ پدا فلم کشیں۔ انشاءاللہ وارث جان۔ گلیں چاروکاں، انچو مارا بچارے، مارا سپورٹ بکنے، ما انشاءاللہ دلپروش نہ بیں۔ شما کہ مارا چارے، مارا سپورٹ کنے، ما شوقیں شوقیں فلم شمار دیما کاریں انشاءاللہ۔ سلامت باتے ہر کجائے وشن بنے۔ سلام منی گلیں چاروکاں، شما ہر کجا وش وشحال باتے۔ ما امید کناں شما مئے میسج ءَ سرپد بیتے۔ او کسا دلپروش مکنے۔ ہر کا وتی واس واکا کاریں، بلی کار کن۔ وتی قوم ءِ ازمکاراں، وتی قوم ءِ گشندیاں سپورٹ بکنے، آیان چینل ءَ سبسکرائب بکنے۔ او انشاءاللہ آ دیما جنزان کناں۔ شما مارا سپورٹ کنے، ما دیما روان کنے۔ او مارا دلپروش کنے۔ او انچو ما دلپروش بیتگاں، استاد لطیفیں مئے بلائیں گشندے دلپروشیں لوگا نشتا، انچو قوما دلپروش کتا، وتی قوما دلبڈی بدیے تاکہ آ دیما شت بکاں۔ او مئے سنگت عزیز شاد سربندریگیں، آئی ءِ چینل ہستیں، آئی ءِ چینل توکا وش وشیں سوت شمار دست کپی، برو آئی چینل ءَ سبسکرائب بکنے و لائک بکنتے، وتی شر شر کمنٹ ءَ بدے۔ اور بایدیں مئے ہمیچو براتاں جو فلم لائن ءَ آتکگاں، بازیں فلم کشگاں، ایشاں ما شما دلپروش مکنیں، ایشاں ما شما دلبڈی بدییں تاکہ مئے بانداتیگیں واسطہ چیزے مارا پیش بداراں، مئے روچ و شپ وش بگوزاں اور اے چہ مارا دلپروش مباں اور اے وتی جہدا چہ نیم بنڈی مکناں راہ۔ مہربانی، منتوار۔ گلیں چاروکاں، مئے چینل ءَ مناپ مراد ءَ سبسکرائب بکنے، لائک بکنے اور مارا دلبڈی بدیے۔ او ہرچ مردمے، ہرچ سنگتے کہ چینلے ہستے بلوچی، بایدیں آیاں سبسکرائب بکنے۔ تو آ قوما بچار، آیانی سبسکرائبر ملین ءَ ٹچاں و مئے 2000 و 6000، 7000 آں۔ بایدیں ما وتی قوما سپورٹ بکنے و مئے قوم انشاءاللہ مارا شریں شریں چیز پیش داری۔ و ہر کجا ہے وشیان منگیرہ باتے۔ و مئے کیمرہ مین ہے وجہ ایف ایم مندی، فاضل مندی، آئی چینل نام ہے ایف ایم مندی، آئی چینل ہم سبسکرائب بکنے، آئی توکا وش وشیں ولاگ شمار دست کپی۔ و وشیان جمبار شمسرا ساحل با۔